اے سئیں ساݙے دیہاتیاں دا دیسی ماحول ہے، مولی، دال، روٹی۔ ایویں نا بادشاہ۔ دکان دے اتے پرچون دا، کھل دا، اوندے باوجود ڈیزل، کھاد، ہر چیز انشاءاللہ ہوندی۔ اے نقد و نقد ہوندا یا ادھار؟ نہ، ادھار والا کم کیتا کدے نہیں، نقد ہوندا۔ نہ گھندے وے، نہ ݙیندے وے۔ عمران خان دے بھائی جان چاہوݨ والے ہیں۔ اچھا، ماشاءاللہ، ماشاءاللہ۔ عبدالغفار مصری۔ اچھا، اتھاں کیڑھی کیڑھی شے ہوندی ہے تہاݙے کولوں؟ کہاڑیاں، کہیاں، چھریاں چا کے انہاں کول پچھدے ہیں کہ کریندے پئے وے۔ السلام علیکم، تساں ݙیہدے پئے ہو یوٹیوب چینل کملا سرائیکی، میں سید سحر مہدی۔ امید کریندے ہیں سارے دوست احباب ٹھیک ہوسن۔ اساں وی اللہ آل محمد دی کرم نوازی نال، تہاݙے پیار نال، تہاݙیاں دعائیں نال، تہاݙیاں محبتاں نال الحمدللہ ٹھیک ہیں۔ ہسدے رہو، وسدے رہو، آباد و شاد رہو، لائک، فالو، سبسکرائب کیتی رہو۔ اڄ دا مزیدار ولاگ کریندے پئے ایں امید نال شروع، جتھاں جتھاں ساݙے چاہوݨ والے ہوسن، ساکوں پیار ݙیوݨ والے ہوسن، یقیناً اللہ آل محمد دی حفظ و امان وچ ہوسن۔ تساں وسدے رہو۔ فارچونر تھی ڳئی ہے ساݙی تیار، ویندے پئے ہیں روزی روٹی تے۔ سارے دوستاں کوں تھی ڳیا لو you, تے تساں رہسو ساݙے نال نال۔ اچھا سئیں، ویندے پئے سے، اے بھتریجے ساݙے کھڑے ہن، کہاڑیاں، کہیاں، چھریاں چا کے انہاں کول پچھدے ہیں کہ کریندے پئے وے، کہ کریندے پئے وے بجڑا؟ سئیں پاݨی لیندے پئے ہیں۔ اے چھریاں نال پاݨی لویندا ہے؟ اے کھاد دا گٹو کھولو نا چھریاں نال۔ واہ بھائی واہ۔ اچھا، اپݨا اپݨا ناں ݙس، توں ݙس پہلے بھائی۔ زین علی۔ زین علی۔ ولد اقبال حسین۔ اقبال حسین۔ جان علی ولد حبیب اللہ۔ رجب علی ولد ملازم حسین۔ خیر ہووے، تیݙی زندگی دی خیر ہووے۔ حسنین عباس ولد ریاض حسین۔ مرتضی ولد ذوالفقار۔ خیر ہووے، سرگانی بلوچ، اے سارے مکس مسالاں ہن نا۔ اچھا، اے کھاد کیڑھی ہے؟ زبردست یوریا۔ زبردست یوریا۔ اے کیا کݨک کوں ݙیندے پئے وے کھاد؟ جی ہاں، کݨک کوں۔ کیا فائدہ ہوندا ہے کھاد دا؟ کھاد دا ایہو فائدہ ہے جو کݨک دی فصل چنڳی تھیندی ہے۔ اچھا، گروتھ کریندا ہے ٻوٹا؟ اچھا۔ سکیاں تے آئی کھڑی ہے کݨک۔ اچھا، ٻیا ہیوے ٹھیک ٹھاک؟ ہݨ اچھا، تھریشر والے کوں آکھی کھڑے وے؟ ہاں جی، آکھی کھڑے۔ ٹھیک ہے، مہربانی، مہربانی۔ اللہ سوہݨے دے حوالے، ٹھیک ہے بھتریجے۔ ٹھیک ہے۔ اچھا سئیں، اساں آ ڳئے ہیں انکل ہوݨی کولوں کھل گھنݨی آئی، شبیہ ذوالجناح واسطے پچھدے ہیں۔ انکل جی، السلام علیکم۔ وعلیکم السلام۔ کیا حال ہے سئیں؟ طبیعت سے ٹھیک ہے؟ الحمدللہ، ٹھیک ٹھاک۔ پہلے تے سئیں ساݙے ویوراں کوں اپݨا ناں ݙسیسو چا۔ عبدالغفار مصری۔ اچھا، اتھاں کیڑھی کیڑھی شے ہوندی ہے تہاݙے کولوں؟ ساݙے کول آرا لڳا ہویا ہے؟ آرا وی لڳا ہویا ہے۔ چکی لڳی ہوئی؟ لڳے ہوئے دو۔ اچھا۔ چکی آ۔ اچھا۔ چاولاں والی آ۔ پینجا وی ہے نا؟ پینجا وی ہے۔ اچھا۔ سارجین ہے۔ صحیح ہے۔ تے کھل ہݨ مل ویسی ساکوں؟ کھل فی الحال ہے نہیں۔ کیا وجہ ہے؟ حال سیزن نہیں چلیا نا۔ اساں جݙاں ہی آندے انکل جی کھل ساکوں نہیں ݙیندے، کوئی ناراضگی ہے ساݙے نال؟ جدوں ہوندی ہے، دئی دی ہے۔ اچھا، اچھا، کئی دفعہ آندے ہیں تہاݙے کولوں دم کرواوݨ والے آئے بیٹھے ہوندے ہن، دم تساں کیڑھی شے دا کریندے رہندے وے سئیں؟ دم ہے ہوئی کوئی نذر وغیرہ یا کوئی۔ اچھا، ایں ٹائم عمراں کتنی ہے تہاݙی؟ 80، 82 سال ہے۔ اچھا، ماشاءاللہ، ماشاءاللہ فٹ ودے وے، خدا دی ذات نظر بد کولوں محفوظ رکھے۔ آمین۔ ہاں۔ اچھا، اے ݙسو کھل کݙاں تک وت چکر لاؤں؟ ویکھو اللہ کرے، اڄ بݨ جے، کل بݨ جے، کدوں بݨ جے۔ اچھا، ݙو ترائے ݙینہاں تک چکر لا کے پتہ کر گھنوں۔ صحیح۔ چلو، مہربانی سئیں، مہربانی۔ ناراض تے نہیں وے؟ نہیں۔ مولا وسدا رکھے۔ تے سئیں، اے انکل ہوݨی کولوں کھل گھنݨی آئی، انہاں کولوں کھل کونی۔ تاں جیڑھا جیڑھا انہاں دا ہک سیٹ اپ بݨا ہویا ہے، اوندا تہاکوں ݙسا، انہیں کولو، آرا، پینجا، ویندے پئے اپݨی روزی روٹی تے، تساں تے اساں کٹھے ہیں۔ اچھا سئیں، اساں ایں ٹائم پہنچ چکے ہیں باجا کھوہ، اݙا اللہ یار ہے نا۔ اے بھٹی صاحب ہوݨی ساݙے دوست ہن، بھرا ہن ساݙے، انہاں کوں مال وغیرہ ݙیندے رہندے ہیں۔ بھٹی صاحب، السلام علیکم۔ وعلیکم السلام جناب۔ ٹھیک ہے، ویسے پہلے تے اپݨا ناں ݙسیسو چا۔ صغیر عباس سئیں بھٹی۔ صغیر عباس بھٹی۔ اے بھٹی صاحبان دے رشتہ دار تھیندے وے یا قومی وے؟ بالکل، بالکل رشتہ دار ہیں۔ اچھا، کاظمی چوک والے غلام عباس بھٹی صاحب ہوݨی دے؟ جی، جی، بالکل۔ اچھا، اچھا، ماشاءاللہ۔ ٻیا؟ الحمدللہ۔ سب خیر و خیریت۔ کیڑھی کیڑھی شے ہوندی ہے تہاݙے کولوں دکان تے؟ دکان دے اتے پرچون دا، کھل دا، اوندے باوجود ڈیزل، کھاد، ہر چیز انشاءاللہ ہوندی ہے۔ اے نقد و نقد ہوندا یا ادھار؟ نہ، ادھار والا کم کیتا کدے نہیں۔ اچھا۔ نقد ہوندا۔ نہ گھندے وے نہ ݙیندے وے۔ عمران خان دے بھائی جان چاہݨ والے ہیں۔ اچھا، ماشاءاللہ، ماشاءاللہ۔ نقدی کم جیڑھا نقدی کم۔ جی ہاں۔ چلو، ماشاءاللہ، ماشاءاللہ، ہم کوئی غلام ہیں۔ ہم کوئی غلام ہیں۔ اچھا، اے جیڑھی دھڑ پئی ہے بھوں والی، جی ہاں۔ اے کیشے واسطے ایکوں سٹاک کیتا ہوئے؟ اپݨے واسطے؟ اے بھائی جان ویچݨ واسطے سٹاک کیتا ہوئے توڑی۔ اچھا، صحیح۔ ایں وجہ تے اللہ دے حکم نال ہݨ اڄ یا کل تئیں کھولݨ دا پروگرام ہے۔ اچھا۔ جی ہاں۔ اے گھندے کیڑھے موسم وچ وے؟ اے بھائی جان جیلے گندم گہیندی پئی ہوندی ہے۔ اچھا، اوں ویلے گھندے وے۔ تے ایکوں فروخت کیلے کریندے وے؟ فروخت بھائی جان، اے ہݨ مہینہ فروخت دا ویندا پئے آخری ریٹ ہی۔ اچھا۔ جی، ول تاں نواں بھوں۔ وت ایویں سمجھو اے کاروبار ہوندا ہے۔ جی، کاروبار۔ بھئی ایں ٹائم جیڑھا ہݨ موسم ویندا پیا ہے، جی۔ تاں ایں موسم دے اتے صحیح وکدا ہے، ریٹ شیٹ صحیح مل ویندا ہے۔ ریٹ اینڈ ہوندا جیڑھا ریٹ ہوندا۔ اچھا، ماشاءاللہ۔ تے اے وت کون گھن ویندے نے؟ کوئی ٻاہر والے گھن ویندے نے؟ ٻاہر دیاں پارٹیاں نے، فیصل آباد، پشاور، اچھا۔ ایں سائیڈ دے، ملتان توں۔ صحیح۔ جیکوں ضرورت ہوندے، او جتھاں ریٹ بݨدا ہے اتھاں۔ چلو، ماشاءاللہ، چاچے ہونی ٹھیک ودن؟ الحمدللہ۔ چلو، ٹھیک ہے سئیں، مہربانی، مہربانی، thank you, اللہ حافظ۔ اے سئیں ساݙے دیہاتیاں دا دیسی ماحول ہے، مولی، دال، روٹی۔ ایویں نا بادشاہ؟ مظہر عباس کولوں اساں آئے ٻیٹھے ہیں دربار حسن شیر تے۔ اے دربار حسن شیر ہے۔ میلہ مک ڳیا مظہر؟ کتنے ݙینہاں دا ہوندا میلہ؟ پنج چار ݙینہاں دا ہوندا ہے۔ اتھاں جیڑھے بازار لائی پئے ہوندے نا، روزی روٹی صحیح بݨ ویندی انہاں دی؟ ٻیا؟ گزارا تھی ویندا ہے۔ طبیعت سے ٹھیک ہے؟ ناراض کیوں تھیا ٻیٹھا ہے؟ تہاݙا بھائی جان کیا ناں ہے؟ تساں ہی ݙسو چا۔ محمد رمضان۔ محمد؟ رمضان۔ رمضان کون تھیندے وے؟ لوہار۔ اچھا، اچھا، ٻیا ہیوے ٹھیک ٹھاک؟ مظہر کاوڑا ٻیٹھے، کیا وجہ ہے؟ اے ہوندا ہی ہے۔ اچھا، اے منہ ایہو جی ہے۔ مہربانی۔ چلو، مہربانی سئیں، مہربانی۔ ماشاءاللہ سئیں، سبزہ چیک کرو۔ جوں جوں پروان چڑھدیاں آندیاں ہن، انہاں دی مدت مکدی ویندی ہے، کیونکہ جیلے پکدی ہے کݨک تاں وت اے گہیجݨ پئے ویندی ہے، کپیندی ہے، گہیندی ہے، وت خرید و فروخت ایندی شروع تھی ویندی ہے۔ تاں صاف ظاہر ہے، اے زندگی ایندی گھٹدی ویندی ہے ݙینہہ پہ ݙینہہ۔ ماشاءاللہ، خوبصورتی چیک کرو، کھلی آب و ہوا، بڑا کھلا ماحول۔ شہراں دے وچ اصل صفائی ستھرائی دا مسئلہ ہوندا ہے، جیڑھی وجہ توں بیماریاں زیادہ ہوندیاں ہن۔ باقی شہراں دی اپݨی چس ہے، اے ڳالھ کونی جو بھئی اساں شہراں کوں منفی نہ کریندے۔ شہراں دے وچ اصل زیادہ مسئلہ ایہو ہوندا ہے پاݨی دا، صفائی ستھرائی دا، گرد آلود زیادہ ہوندے ہن علاقے۔ اتنا کھلا ماحول، کھلی آب و ہوا، ہر چیز دی اتھاں سہولیات ہوندی ہے، گھاہ، بھوں، ٻالݨ، کݨک۔ شہراں دے وچ تہاکوں پتہ ہے کوئی کہیں دی پرواہ ہی نہیں کریندا۔ اتھاں دیہاتاں دے وچ اے ہوندا ہے لوگ آس ٹس کریندن ہک ٻئے دے نال۔ اوندے بعد کوئی خوشی ہے، غمی ہے، ہک ٻئے دی خوشی غمی وچ شرکت کریندن لوگ۔ تاں دعا کیتی رہے کرو میݙے واسطے وی۔ طبیعت تقریباً ݙو ترے ݙینہاں توں میݙی اپسیٹ ہے۔ دعا کیتی کرو میݙے واسطے۔ سارا ݙینہہ روڈ دے اتے رہندے ہیں، ہوا دے اتے، کہیں ویلے موسم کیویں، کہیں ویلے کیویں۔ تہاݙیاں محبتاں تے تہاݙیاں دعائیں دی ضرورت ہے ساکوں، دعا کیتی کرو۔ تہاݙی خاطر محنت کریندے ہیں، تہاݙی خاطر اچھے اچھے ویو ڳولیندے ہیں، بھئی اچھے اچھے جھیاں ݙکھاؤں اپݨے ویوراں کوں۔ تاں تساں ساکوں دعائیں چ یاد رکھا کرو۔ اساں سئیں ایں ٹائم لیہ روڈ تے موجود ہیں، کنڈا اللہ یار، اے علم پاک ہے۔ اتھاں ہر چکر دے اتے اساں آ کے زیارت کریندے ہیں۔ میں آکھیا اپݨے ویوراں کوں اڄ زیارت کرواؤں چا۔ ماشاءاللہ بڑا خوبصورت علم پاک ہے، اور گرینری چیک کرو، ماشاءاللہ خوبصورتی ہے بڑی۔ ساکوں دعائیں ݙتیاں کرو، تہاکوں اچھے اچھے اساں نظارے ݙکھیندے ہیں، تاں ساکوں دعائیں چ یاد رکھا کرو۔ اے سئیں ٻچے کبوتر کوں آزاد کیتا ہے، کیوں چھوڑائے ہوئے کبوتر کوں؟ بس یار، آزاد کر ݙتے سے۔ اچھا۔ جی ہاں۔ کہیں دا، تہاݙا اپݨا ہے یا کہیں ٻئے دا ہے؟ اپݨا ہی۔ اپݨا ہی، چلو ماشاءاللہ، ماشاءاللہ۔ مہربانی۔ اپݨا ناں ݙسیسو چا؟ مزمل۔ مزمل، رانا مزمل۔ جی۔ مہربانی، thank you. فائنلی سئیں اساں خیر نال پہنچ ڳئے ہیں گھر۔ اے ساݙا بھتریجا علی جان۔ علی جان، ایں بائے بائے کر، اے ایں کر۔ خیر وی، ٻیا ٹھیک ودے ہیں؟ شے گھن آئے ہیں؟ کے شے؟ کیک ہے؟ ݙس چا ساݙے ویوراں کوں، ݙس چا بھئی کے شے؟ کے شے؟ کیک ہے۔ تاں امید کریندے ہیں اڄ دی ویڈیو اچھی لڳی ہوسی۔ اگر اڄ دی ویڈیو اچھی لڳی ہووے، کمنٹس وچ لازمی اپݨی رائے ݙیوݨی ہے۔ ہسدے رہو، وسدے رہو، آباد و شاد رہو، لائک، فالو، سبسکرائب کیتی رہو۔ ایں ویڈیو دا کریندے ہیں اتھائیں اینڈ۔ اگر ہے زندگی جیندے رہیوسے، کل نویں ویڈیو وچ ملسوں، اتنی اللہ سوہݨے دے حوالے۔ پاکستان زندہ باد۔